Nerîna hin ji hewlatiyan li her çar parçeyên Kurdistanê ku Tora Medyaya Rûdawê hin pirs ji wan kiriye em bizanin min di derbarê wê yekê de ka yekem roja cejnê evana seredana kê dikin, her kes seredana kê dike, her wiha peyama wan jî ya van hewlatiyan ji bo aliyên siyasî jî çi ye? سەردانی دایک و باوک و خزم و کەسی خۆت دەکەی وەکو سوننەتەکە لە جەژنی قوربان سەردانی خەڵک بێ سیلی ڕەحم بەکار بێنی. هەرچەندە کە کۆراناش هەبێ بەڵام زەختی زۆری لەسەر نیە ئینشاڵا من جەژن سەردانی خوشک و براکانم دەکەم جیرانەکان ماڵە خەزورەکان دۆست و هاوڕێیەکان ئەوجا هەم بە سەردان هەم بە تەلەفۆنیش ئینشاڵا هیچ لە گۆڕێ نابی و خوای گەورە دەمان پارێزی. وەڵا ئێمە زۆر زۆر پێمان خۆش بوو کە توانیبان ڕۆشتباینەوە ڕۆژهەڵات سەردانی خزم و ئایلە و دایک و باب و کەس و کاری خۆمان کردبایە بەس لەبەر ئەوە چۆن ناتوانین لێرە سەردانی دۆست و برادەر و سەفرەیەک ئەگەر بێ یا ڕێستورانێک. کۆرۆنا هەر هەیە بەڵام بە لەبەرچاوگرتنی کێشەی تەندروستی خۆیان و سڵامەتی خۆیان دەتوانن ئمساڵ باشتر بێ بڕۆن بۆ دیداری کەسوکاریان خۆشەویستیان گەورەکانیان و هەروا بۆ سەر قەبری ئەو کەسانی کە لە نێومانە نەباون بەداخەوە من خۆم دەڕۆم بۆ دیانی ڕفێقم کەسوکارم و هیوادارم کە ئەوانش بتوانن سەردانی من کەن و هەموو کەسێک بتوانێت. مرڤێ خۆ دۆستێ خۆ ئەمێ هەرن سەر مەزەلێ خۆ ئەمێ هەرن لەسەر جەماعەتێ خۆ بگەرن ئەمێ عەیدانیا وان پیرۆز بکن ئەم جوان بێژن هون گەلک عەیدا ببینن بخێر ببینن سەلامەت ببینن. کە عادات و تەقالید و ئەعرافێ مە ڕۆژا ئەو جەژنێ مەرۆ دەرە سەر تربیە میرگەی خوە و دور مەرۆ دەرە وەک تبێژی مالا باڤێ خوە بێ مالا برێ خوە بێ مالا ئاپانێ خوە ئەv ڕۆژێ عەول ولۆ یانی وەک تبێژی مەرۆ دەرە جەم دۆستێ خوە و ئاپانێ خوە. مەقبەران دچنێ زیارەتان وەک دیتر زاتەن بەر ڤێ پاندەمیێ چ زیارەت ڤێ گاڤێ نینن. یان چ دەرێت ئەم چنێ نینە سەرەجە مەقبەرانان دچنێ مریەت خو ئەم دێ زیارەت کەن. ڕۆژ عیدێ ئەزێ نەخوەشێ خوە پیشی ئەمێ زیارەت کن و پشتی وی ئەمێ بچن ناڤا ئایلای خوە ژن زاروکێت خوە کورکێت خوە وەلەدێت خوە و برایت خوە باب دێ. پەیامی من بۆ سیاسیەکان ئەوەیە گوێڕایەڵی خەڵک بن، پێداویستی خەڵک جێبەجێکەن، نەک هەر پێداویستی خۆیان جێبەجێکەن، لە بەرژەوەندی خۆیان ژیان بەڕێوە بکەن لە پێناوی خەڵک. بەڕاستی ئێستا خەڵک زۆر زۆر بێ وەزعە، بێ ئیشە، بێ پارەیە، جەوەکە گەرمایە، هەروا خەڵکی بێگانەش دێ. بۆی بتوانین لە دەرەوە، لە ناوەخۆ، لە هەموو شوێنەکان بە یەک دەنگ و یەک ڕەگی بچینە مێزی گفتوگۆ، بچینە خۆشحاڵی، بچینە جەژنەکان. یانی هەموو شتەک بە یەک دەنگ و یەک ڕەنگ بی هیوادارم گەشبین بین ئیشاڵڵا. وەڵا پەیامی من وەکو کچێکی ڕۆژهەڵاتی بۆ لایەنە سیاسیەکان ئەوەیە کە ئاشتی و سوڵح بەرقەرار بێ. ڕۆژی قوربان دەتوانێ ڕۆژێک بێ ڕۆژێک بێ بۆ ئاشتی، ڕۆژێک بێ بۆ خۆشەویستی، ڕۆژێک بێ بۆ ئەوەی کە لە یەکترین ببورین، یەکترین ببەخشین. ترافێ سیاسی ئەمەلێ مە جوان قوت بوونە نیهائییەن کەچ مەسلحە هەر کەچ مەسلحە خوەر شەخسێ خوەر دشتغلن. مەسلحەی ملت ر ناشتغلن. خودێ ئەترافێک سیاسی کە ئەترافێ سیاسی کوردی di vê merhela hanê de tê hêviyê me ji wan tune nin. Ne ne giyane merhela ne qedin mesûliyê bûn di vî zirûfî de. Bîdûn îstîtna etrafê me nê siyasî nikarîbûn raştana barê milet. Mesaja min siyasetê re yanî ev e ye bila evê biratiyê pê bînin, evê şerê xilas kin. Yanî em wek dibêjin em madem misilman in bila em hemû wek yek êk bin. Siyasetçiyan edalet dixwazin başka tişte naxwazin. Edalet hebe di nava misilmanan de ku çêbibe. Her kes pê ji xwe memnûn bibe. Feqîr fiqare jî ku bêne dîtin ku ewkê wan bikin.